تو کلمزی بیانیه مایی سردار ایدر صاحب تو کی را حمایت کردی تو گوری مردار توخ کردی تو گوری مردار در روی اشتی یا نیشتی تو خانه خورا خاندان خورا امو سیاسی پس منظر شد در روی امو کلانی شد امو متوی شد در روی اشتی امروز هم ده امو نفر را کورد میدی که تمام کم ووٹیں نے چلے چولا اور ملیاباد والا ووٹ بھی ہے گزشتہ ملیاباد والا یا نمدار روڈ والا عام بڑے سرنوشت ولاتا اس کا سرور بھی دیا ما سوال یہ نمونو کہ داوری کلانی پارٹی استو داوری کلانی پارٹی استو دا مامنی ہاکی گراؤنڈ ترانا بچاؤ مشکل ترانا میں لکھے ابھی تو ترانے جیتیا مصباح ولی مصباح کرکٹر وہ ٹوک نہ ولی مطلب یک رن جوړنن یک آدم نه موشي مو چوکا زدم 4 نفر کشتم مو چکا زدم 6 نفر کشتم مو سنچری مکمل کردم 100 نفر را کشتم آلی مو دبل سنچری مکمل کردم 200 نفر را کشتم